السلام عليڪم دوستو ڪيئن آهيو توهان اميد آهي ته سڀ خيريت سان هوندا جيئن ته مان آهيان معظم جمالي ۽ توهان ڏسي رهيا آهيو M G official YouTube channel دوستو اڄ اسان ڳالهه ڪنداسون سنڌ جي نامور ايڪٽر عبدالستار لاڙ عرف مجو جي زندگي جي باري ۾ دوستو اسان توهان کي هن ويڊيو ۾ ٻڌائڻ وارا آهيون ته عبدالستار لاڙ عرف مجو اصل ڪٿي جو رهواسي آهي هن فن جي دنيا ۾ پهريون ڊرامو ڪهڙو سرانجام ڏنو، هن کي ڪهڙي ڊرامي مان شهرت حاصل ٿي، اهو سڀ ڪجهه اسان توهان کي هن وڊيو ۾ ٻڌائڻ وارا آهيون ان ڪري وڊيو کي آخر تائين ڏسو پسند اچي ته لائڪ ضرور ڪندا ۽ اسان جي چينل تي نوان آهيو ته اهڙي قسم جا وڌيڪ وڊيو ڏسڻ لاء اسان جي چينل ايم جي آفيشل کي سبسڪرائب ڪري بيل آئيڪن جي بٽڻ کي آل تي سيٽ ڪري ڇڏيندا ته هلون ٿا پنهنجي وڊيو جي طرف. دوستو عبدالستار لاڙ عرف مجو لاڙڪاڻي جو رهواسي آهي. هن فن جي دنيا ۾ ڪيترائي ڊراما ڪيا. عبدالستار لاڙ عرف مجو جو پهريون ڊرامو پنهنجا پراوا هو. ان کان پوء ڪارو سج، پٿر دنيا، وڪوڙيل وجود ڪيترائي ڊراما هن ڪيا. دوستو هن کي سڀ کان وڌيڪ پٿر دنيا ڊرامي ۾ شهرت ملي. دوستو پٿر دنيا ڊرامي ۾ عبدالستار لاڙ جو ڪردار مجوء جي نالي سان هو. پٿر دنيا ڊرامي کان پوء هي ايترو ته مشهور ٿي ويو جو آسمان جي بلندين کي ڇهڻ لڳو. سنڌ سڄي ۾ هن کي عبدالستار جي نالي سان نه بلڪه مجوء جي نالي سان ماڻهو سڃاڻڻ لڳا. دوستو هن جو اصل نالو عبدالستار لاڙ آهي پر هن پٿر دنيا ڊرامي کان پوء هن جو نالو عبدالستار لاڙ عرف مجو رکيو ويو. دوستو عبدالستار لاڙ عرف مجو ڊرامن کان علاوه ڪيترائي ٽيلي فلم ڪيا جنهن ۾ ڪارو رت، بي ڏوهي، جيئڻ ڏيو، دوستو عبدالستار لاڙ عرف مجو سنڌ جو تمام سٺو ۽ نامور ايڪٽر آهي. عبدالستار لاڙ جو هڪ نئون ڊرامو اچي رهيو آهي جنهن جو نالو آهي زهر زندگي اهو به تمام جلد اچي ويندو ۽ ان کي ڏسڻ نه وساريندا. دوستو اسان جو هي ننڍڙو وڊيو اگر توهان دوستن کي پسند آيو هجي ته مهرباني ڪري وڊيو کي لائيڪ ڪيو ۽ اهڙي قسم جا وڌيڪ وڊيو ڏسڻ لاء اسان جي چينل ايم جي آفيشل کي سبسڪرائيب ڪري بيل آئيڪن جي بٽڻ کي آل تي سيٽ ڪري ڇڏيندا وڏي مهرباني.